کے درمیان پہ دوسری آسمان جاری ساری تک دونوں ٹیمیں بغیر کوئی گول کے برابر۔ بیرہ کہ پہلا میچ کے ریفری کے فرائض سر انجام دے رہے ہیں۔ زاہدی قانون کے ساتھ پہلا میچ نا وقت مقرر کا برابر بس تو فائنل میچ نا فیصلہ بذریعہ پینلٹی کک آ مرو۔ تمام شائقین تینا جاگہ غاتیا آرام اٹی۔ نن تینا شائقین فٹبال اور ایلو مہمان تا شکریہ ادا کینہ، بسر تینا قیمتی وقت آن۔ میڈیا نا سنگت آتا شکریہ ادا کینہ کہ بسر کوریج کے تینا سنگت آتا شکریہ ادا کینہ۔ منت وار سنگت آتا۔ نن تینا بروکا مہمان تے گراؤنڈ آ خوش آمدید کینہ۔ ٹی ایس چوہدری عبدالحفیظ رمضانی ءِ گراؤنڈ آ خوش آمدید پانہ۔ دا ٹورنامنٹ حوالات سردار بابا غلام رسول عمرانی، بیرہ نا فائنل میچ۔ Final match. خوش آمدید پانہ۔ بنجائی ٹورنامنٹ کمیٹی اور مہمان تے گراؤنڈ آ خوش آمدید پانہ۔ نن اوفتا مشکور ان۔ ننا اوفتا خواست کینہ کہ دا علاقہ تے جیو۔ اس کرے گڑا سمجھے۔ اے راؤنڈ نا زیبدار انگا فائنل میچ۔ دا زیبدار انگا فائنل میچ نا ننا معزز مہمان خاص عنقریب گراؤنڈ آ تشریف اتو۔ The final match نا قلات آن ہندن نوجوان اور عوامی لیڈر نا ضرورت مرو۔ اے راؤنڈ نا فائنل میچ شروع۔ اولیکو ہاف نا گوازی شروع مس۔ شہید سجاد اکادمی اور شہید سجاد اکادمی اسٹیٹ تیار کرے تولے بھائی۔ اور سنگت آتا خواست کرے تولے۔ شوقین فٹبال نا کنڈ آن نن نواز آباد گراؤنڈ آ بخیر اٹ پانہ۔ او تینا قیمتی آ وخت آتیان وخت کشسا اینو the final match ءِ چار چاند کرے۔ جان صاحب آصف آباد فٹ بال گراؤنڈ۔ اسہ وار پدا نن معزز مہمان خاص گراؤنڈ آ بننگ آ بخیر اٹ پانہ۔ ننا اسپورٹس مین آک ٹورنامنٹ کمیٹی نا کنڈآن ننے جان صاحب آن فٹ بال گراؤنڈ آ ویلکم کینہ۔ ننا دا نوجوان نسل ءِ یقیناً نوابزادہ، نوابزادہ غان مرے، تینا چیئرمین شپ نا مختصر آ مدت اٹ عوامی مسائل مرے یا اسپورٹس نا بنا مرے، او اول دا مسئلہ اسپورٹس مین تا مدد موجود ءِ۔ دا گڑا مرے ہرا اسٹ کہ قلات نا دکھ درد ءِ سمجھک، او قلات نا عوامی نمائندہ مرو۔ فائنل نا ٹیم اسہ کوالٹی سیٹ۔ چنکا تے ہینڈی کیپ تے۔ کم سے کم اے مچ ارے۔ مہمان خاص تون ننا ایلو اعزازی مہمان اوار پریس کلب نا صحافی محمد یوسف سنگلال، محمد یوسف سنگلانی، عید محمد بچارو اور ایلو سنگت آک تبریک جلدی کرتو۔ نن اوفتان صبر جاری کرتو۔ حاضر صحیح سنگلال۔ ماسٹر سلیم علی اور ایلو سنگت آک اوڑتون اوار ءِ۔ مہمان خاص واپس تینا نشست آ کنڈا۔ ٹیم انا، ٹیم انا یار۔ ٹیم انا بال۔ کامران، ٹیم انا۔ مچہ زوم کتہ، مچہ زوم کتہ بفک۔ بسم اللہ۔ الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم۔ کل آن مست کرے، ٹورنامنٹ نا انتظامیہ ہرا سنگت آکو یا ایلو ہرا ذمہ دار سنگت آکو، اوفتا شکریہ ادا کیوہ کہ ننے خواہفیر اور عزت تسو۔ اوڑان پد ہڑتوم آ ٹیم آک، ہڑتوم آ ٹیم آک مبارکباد پیش کیوہ، ماشاءاللہ بھاز جوان گوازی اس کرے۔ مختلف ٹائم آتے بسوٹ گوازی ترسا کرینو، لیکن ماشاءاللہ اینو ہرا سنگت آک گوازی کریر، ہڑتوم آ ٹیم آک ماشاءاللہ بھاز جوان گوازی اس کریر۔ کٹوک آ ٹیم مبارکباد نا مستحق ءِ اور ہرانگانے اوم مبارکباد نا مستحق ءِ، کیونکہ ہر جیت تو گیم نا حصہ سے، لیکن ماشاءاللہ او گوازی جوان آخر چلیفیر اور پریکٹس کریسر۔ بس ٹیم ضرور ہارا کٹک، دا تو گیم نا حصہ ءِ، لیکن ہڑتوم آ ٹیم آک مبارکباد نا مستحق ءُ۔ اوڑان پد دنکہ ہمیشہ علاقہ ٹی ہوغنہ، علاقہ نا ہیت ءِ کینہ، علاقہ نا پریشانی شو کینہ یا پیش کینہ دہننگا ٹائم آتیا کہ دا خل تیٹی، دا بجر آتیٹی، مش تیٹی ننا ورناک گوازی کیرہ۔ یقیناً افسوس ارے ننے، افسوس مریک ننے علاقہ نا تینا ورنا تے کہ دا طریقہ اٹ گوازی کیرہ۔ اور مخلوق نا انٹرسٹ ءِ ماشاءاللہ خندا ورنا تا کل ئنا گوازی نا کرے، کل شوقی ءِ، کل ئنا کرے محبت گوازی تو، لیکن افسوس دا کہ ننا قلات کہ اسہ ہندن اسٹیڈیم اس مف کہ ننا ورناک کرے گوازی کیر۔ امر نن تینا ورنا ءِ گڑا تورن کہ منشیات آ ہنپ، ایلو کرے معاشرتی برائی تیا انوالو مف۔ کہ نن ایز اے ذمہ دار تینا ورنا ءِ کرے اسہ اسٹیڈیم اس تننگ کپن، اسہ جوانو کرے گوازی کہ گراؤنڈ اس تننگ کپن، تو ظاہر ہے نن ہم قصوروار ان تینا ذات۔ تو انشاءاللہ تعالی اونو کرے اختیار یا اونو کرے اقتدار یا اونو معاملہ ننا دوٹی افک، لیکن ضرور نما دا تکلیف ٹی، نما دا غم ٹی باخدا انشاءاللہ ای ایز اے نما خدمت گار اس ہمیشہ انشاءاللہ نما دا توار ءِ خلوک اور داٹی انشاءاللہ ہیت کروک۔ ضرور انشاءاللہ اللہ تعالی نما دا محنت آتے، دا کوشش آک ضرور اللہ رنگ اتور انشاءاللہ۔ نن تینا اسٹیڈیم اسے ٹی، گراسی سے ٹی یا فٹسال نا صورت چکار آ تک ننا تو گوازی ایکٹیویٹی نما انشاءاللہ ورنا تا مرو۔ باقی اسہ وار بھلا سنگت آتا کل ئنا کرے شکریہ ادا کیوہ کہ ٹورنامنٹ ماشاءاللہ دا منعقد کریر اور دہننگا ایکٹیویٹی ٹی سمجھبہ مریر، ننا تعاون اسہ ایز اے علاقہ نا the M C نا کرے ای پاپرہ، ایز اے علاقہ نا کرے نما اسہ ایلم اسے اٹ انشاءاللہ ہر ہمیشہ ننا تعاون اسپیشلی اسپورٹس مین آتتون مسنے اور انشاءاللہ مزید مونا بھی انشاءاللہ ننا مرسا کرو۔ تو ٹورنامنٹ نا ہرا ذمہ دار آک یا ٹورنامنٹ تخار ماشاءاللہ دا نما پروگرام ءِ تو مبارکباد نا مستحق ءُ۔ ای دا پاوہ کہ انشاءاللہ ہمیشہ دا طریقہ ٹی تینا قلات نا مخلوق اسپیشلی ننا سیزن ءِ، ولدا ننا سیزن ہم کائک داڑے، یخ آک اسٹارٹ مریرہ۔ تو تسر انشاءاللہ ننا تعاون ارے۔ ہرا کہ کٹوک آ ٹیم ءِ، اودے اسہ وار واپس مبارکباد پیش کیوہ اور 20,000 روپئی نا تینا کنڈ آن ای تینا ٹیم ئنا سنگت آتا کنڈ آن اوفتے اعلان کیوہ۔ اور ہرا گول کیپر ءِ ماشاءاللہ جوان او کرے، او ڈیفنس اس کرے اور جوان پروگرام تورے، 5000 پرسنل اوڑ انشاءاللہ کنا کنڈ آن اعلان ءِ، کٹوک آ ٹیم نا، اور ہرا ہرائکوک آ ٹیم ءِ 10,000 نا اوڑ بھی انشاءاللہ کنا کنڈ آن۔ دا اونا پیسہ اس افک، لیکن بس ہنداخہ ننا است خواہک کہ نمے سنگت آتے ورنا تے چائے ایسینو، پین تو داڑان مون ہچ مننگ کپرو۔ تو نما سنگت آتا اور ایلو تینا تماشائی دا اخہ کرے کنا سنگت آکو، بروک بروک آ سنگت آک دا کل انا شکریہ ادا کیوہ اور نما سنگت آتا کل انا انتظامیہ نا بھاز بھاز مہربانی۔ والسلام۔ شکریہ نواب صاحب، میونسپل کمیٹی نا چیئرمین نواب زادہ شیخ زہری تینا خیال آتا اظہار کرے۔ یقیناً نن داسہ بریرہ تقسیم انعامات آتا کنڈ آ، کل آن تقسیم کیک۔ گرینڈ فائنل، سراج احمد فیفا۔ رفیق احمد نیشنل۔ شہزاد نیشنل۔ سرور۔ بلال جیلانی۔ ارسلان۔ ارسلان۔ شکریہ۔ انعامات تقسیم کی خواہش تینا معزز مہمان میر جاوید جتک انعامات تقسیم کے، میر جاوید جتک۔ محمد آصف، شہید مطلب کلب۔ سینئر ستار، پولیس کلب۔ سینئر عبدالستار۔ حبیب، شہید ماجد کلب۔ حبیب۔ ماما سیف۔ Best player of the tournament, Abdul Aziz, Shaheed Muttalib club. Best player tournament. شکریہ، عزیز جتک۔ مزید انعامات تقسیم کی خواہش ہے۔ سلمان خان، سمیان خان، سمیان۔ واجد خان۔ شاہ نواز سپر کلب۔ شاہ نواز۔ محمد زمان۔ خدا مزید انعامات۔ افتخار سینئر، افتخار سینئر چیف۔ راشد۔ عمران۔ عجیب۔ انعام کو ظفر۔ ثاقب۔ شکریہ میر عبدالرحمن صاحب۔ اور مزید انعامات تقسیم کی خواہش ہے۔ آج میں انعامات تقسیم کی۔ سمیر، سمیر۔ مدثر۔ مدثر۔ ارسلان۔ صحیح، ارسلان۔ ساجد۔ لیاقت۔ آصف۔ آصف ملکی۔ دلاور۔ شہنشاہ علی دلاور۔ ساجد۔ شکریہ محمد علی صاحب۔ اب مزید مدد کے عمرانی اندر ٹکری عبدالحمید عمرانی کلب۔ اسماعیل۔ سلمان۔ سپر کلب سلیمان۔ حافظ جاوید۔ محمد بخش۔ محمد بخش۔ شکریہ عبدالحفیظ۔ احمد ماسٹر رشید مینگل۔ شہید شکیل، عمیر احمد۔ نذیر احمد سپر کلب۔ نذیر احمد۔ ارشاد احمد۔ نذیر سپر لانگو۔ نذیر احمد سپر لانگو۔ صدیق احمد۔ عبدالرحمن۔ ریان۔ حاجی انس۔ حاجی انس۔ ارسلان۔ شاہ زیب۔ طالبان اکیڈمی نا کیپٹن۔ طالبان اکیڈمی کیپٹن۔ شکریہ عبدالرشید صاحب۔ داڑے بے۔ اعلان اس، بی رنگ 10 10 ہزار روپیہ اعلان کرینے۔ مصدق بلوچ، general secretary D F A, اعزازی شیلڈ۔ مصدق بلوچ۔ اعزازی شیلڈ ٹکری عزیز عمرانی۔ شکریہ مصطفیٰ۔ مزید انعامات تقسیم کی خواہش رشید صاحب۔ اعزازی شیلڈ۔ اعزازی شیلڈ واحد صاحب۔ ارسلان۔ واحد صاحب شیلڈ۔ اعزازی شیلڈ خدا بخش۔ اعزازی شیلڈ میر مسعود جان شاہوانی۔ اعزازی شیلڈ ٹکری عارف جبار مارکو۔ شکریہ کامریڈ قاسم۔ اب مزید انعامات تقسیم کے درخواست ہے۔ کلب، عید محمد۔ دا کہ کیوہ دا، ولدا راہی کیوہ تا عید محمد۔ اعزازی شیلڈ رشید احمد انصاری۔ اعزازی شیلڈ۔ اعزازی شیلڈ ریحان احمد، صغیر احمد۔ صغیر احمد، دوست والا۔ احمد۔ دوست ہوٹل۔ اعزازی شیلڈ محمد۔ علی اکبر۔ شہید صاحب علی اکبر۔ میر محمد اکبر۔ اینو بی راؤنڈ نا فائنل میچ گوازی کروکا بی راؤنڈ نا رنر ٹیم شہید یاسین جان فٹبال کلب نا کپتان اور کھلاڑی بریر، رننگ ٹرافی ءِ وصول کیر۔ شہزادہ ریاض جان فٹبال کلب قلات بریر، بی راؤنڈ نا رننگ ٹرافی ءِ نوابزادہ غان وصول کیر۔ سیکرٹری سینئر ظہور احمد خان کے معزز مہمان خاص اعزازی شیلڈ پیش کے۔ رنر ٹیم بیڈ لک شہید رئیس جان فٹبال کلب نا کپتان کھلاڑی بریر، رننگ ٹرافی وصول کیر۔ رننگ ٹرافی شہید رئیس جان فٹبال کلب قلات۔ وننگ ٹیم، وننگ ٹرافی، کپتان اور کھلاڑی بریر نواب بابا غلام رسول سمرانی۔ نا قیمتی آ وخت، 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 وخت۔ شکر گزار کل ٹورنامنٹ نا شائقین تا اللہ نگہبان۔